تو اس ویلے میں موجود ہاں جی منگلا ڈیم نے کنارے، تو اور جس جگہ موجود ہاں جی، او ہے رائے پور۔ اے تساں کی نظر اچھنی ہوسی ہے رائے پور مین روڈ، ادھر تساں کی نظر اچھنی ہوسی ہے، او پار تساں تکو ہے، اتھا تساں کی روڈ نظر اچھنی ہوسی ہے، سینٹر تساں تکو ہے، تو پانی ہی پانی۔ تو منگلا ڈیم نا پانی اتھا آیا تو روڈ بلاک ہوئی گیا، تو ٹریکٹر ٹرالی اتھا تساں تکو ہے، اتھا اے ڈبی گیا، تو عوام اتھا لگی ہوئی ہے، اسی کی ہن کڈی شڈی رہی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں اک نئی ویڈیو کے نال۔ تے اس ویلے جا میں موجود ہاں جی، او تساں اگر تکو ہے تے کسے بنی بنا موجود ہو۔ اس ویلے میں موجود ہاں جی منگلا ڈیم نے کنارے، تے اور جس جگہ موجود ہاں جی، او ہے رائے پور۔ او اپر تساں کی نظر اچھنا ہوسی ہے بند۔ تے اے جیہڑی جگہ ہے نا جی، اے ہے پرانی روڈ۔ تے میں اس ویلے جا کھلتا ہاں نا، او وی روڈا نے وچ ہی کھلتا ہاں۔ اساں اگے ہی جائی رہے ساں جی، تساں کی نظر اچھنی ہوسی ہے مین روڈ رائے پور، مین روڈ رائے پور ہی بلاک ہوئی گیا، اسی چ وی پانی آئی گیا۔ تساں تکنے ہوسو پاپے اتھے پانیاں چ کھبے ہوئے۔ اے ہن ٹریکٹر ہی باہر کڈی رہے کہ ٹریکٹر ہی کسے باہر کڈی ہے، کیونکہ ہن پورا اتھا کھبی گیا تے کیا ہے کرنا ہے۔ تے اے تساں تکو تساں کی نظر اچھنا ہوسی ہے جی ٹریکٹر۔ ٹریکٹر نی اے خدمت کری رہے، اسی نوالی توالی رہے۔ جتھا لوکاں نا کافی نقصان ہویا تے اتھا لوکاں کی کافی فائدہ وی ہویا۔ اتھا تساں تکو نا پاپے ہوراں کی ہن نہ سروس کرانی پینی، نہ کچھ۔ اے ہن سروساں جیہڑیاں ہیں نا جی، او آپو ہی کرنے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان صاحب، کیا حال ہے؟ شکر الحمد، ٹھیک ٹھاک۔ کیا نام ہے؟ روزی خان۔ روزی خان۔ جی۔ آج روزی لگ گئی ہے ادھر؟ جی ہاں۔ کدھر رہتا ہے؟ ادھر اوپر۔ ادھر اوپر رہتا ہے؟ جی۔ آج کیا کر رہا ہے؟ بس یہ بیلا ٹائم تھا، میں نے بولا کہ ٹریکٹر کو سروس کر لوں۔ ٹریکٹر سروس کر لیں؟ جی ہاں۔ ادھر منگلا ڈیم کے پانی میں؟ جی ہاں۔ کتنے عرصے کے بعد اس کو سروس کر رہا ہے؟ بس تقریباً مہینہ ہو گیا۔ مہینہ ہو گیا ہے؟ مہینے کے بعد کر رہا ہے اس کو؟ جی ہاں۔ تو اس کا مطلب ہے کہ منگلا ڈیم کا بھی ادھر پانی پاس ہے تو آپ کو فائدہ ہوا ہے؟ ہم کو فائدہ بھی ہوا تھا، بقایا غریب لوگوں کو نقصان بھی تھوڑا بہت مل گیا۔ آپ کو کیا فائدہ ہوا ہے؟ ہم کو یہ فائدہ ہو گیا تو بس کپڑے شپڑے بھی ادھر دھواؤ تو بقایا ٹریکٹر موٹر سائیکل ہو گیا وغیرہ، یہ بھی ادھر سروس کرو، منجے چھوٹے یہ بھی ادھر نہاتی رہتی ہے پوری۔ کپڑوں کے لیے پانی گندا نہیں ہے؟ گندا تو ہے لیکن پھر بھی تھوڑا بہت مجبوری تو ہے۔ گھر پانی نہیں آتا؟ نہیں، نہیں۔ کیوں؟ بس مجبوری ہے، اب کیا کریں؟ آپ پکے مکان میں رہتا ہے، کچے مکان میں؟ کچے مکان۔ اچھا، کچے مکان ہے۔ یہ کون ہے نیچے؟ یہ بھانجا ہے ہمارا۔ یہ بھائی ہے؟ بھانجا ہے۔ بھانجا ہے۔ آپ سے چھوٹا ہے، بڑا؟ چھوٹا ہے۔ چھوٹا ہے۔ السلام علیکم۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیا نام ہے؟ جمعہ خان۔ جمال خان؟ جمعہ خان۔ جمعہ خان؟ جی۔ یہ کیا، ادھر رائے پور میں جمعہ بہت ہیں۔ جمعہ تو کل آ رہا ہے۔ جی ہاں۔ ہاں۔ نام کیسے سوچ کے رکھا ہے یہ؟ کس نے رکھا ہے؟ جمعے والے دن پیدا ہوا تھا۔ آپ بھی جمعے والا دن پیدا ہوا تھا، ایک اوپر اس دن ملا تھا، وہ بھی جمعے والے دن پیدا ہوا تھا، اس لیے جمعہ رکھ دیا ہے۔ جی ہاں۔ تو ٹریکٹر سروس ہو گیا ہے؟ جی ہاں۔ اور کتنا رہتا ہے؟ بس سروس ہو گیا، خالی پانی مارنا۔ صرف پانی مارنا ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، تساں تکو ہے۔ خان صاحب اتھا لگے ہوئے، ٹریکٹر شریکٹر دھوئی رہے، باقی نکے پچھے جیہڑے ہیں جی، او کھیلی رہے۔ تے کتنا ٹائم ہوئی گیا تساں کی اتھا نوالیاں؟ تقریباً آدھا گھنٹہ ہو گیا، پونا گھنٹہ۔ ادھے گھنٹے نوالی وی اوڑیا نے؟ بس لیبر زیادہ لایا ہوا تھا۔ لیبر، باقی چلی گئی لیبر؟ جی ہاں۔ تے لوٹیاں پانی اوپر بنے رہے؟ بس کیا کرو یار، سسٹم اس طرح ہے نا۔ تے باقی او پار تساں تکو جی، خان وی کنڈی شنڈی بائی وی ہے، مچھی شچھی پوڑی رہی ہے۔ مچھی پتہ نہیں اتھا لگنی ہے یا کون لگنی ہے۔ استاد جی، مچھی لگنی اتھا کونی؟ مچھی ہن گھٹ ودھ لگنی ہے، کیونکہ مچھی کے لیے تھوڑا بہت کھانا پینا زیادہ ہے ہن۔ ہاں۔ جی، ہن اس کے بعد مچھی تھوڑا گھٹ لگنی ہے۔ کیاں گھٹ لگنی ہے؟ پانی کوئی کھلسی تقریباً مہینہ ڈیڑھ مہینہ پانی کھلسی، اس تو بعد جیہڑا کاہ شاہ ہے ختم ہوئی جاسی، سڑی جاسی، اس تو بعد پھر مچھی لگنی ہے۔ اس تو بعد مچھی لگنی ہے؟ جی ہاں۔ کاہے شاہے نی وجہ سے نہیں لگنی مچھی؟ نہ۔ اے تساں تکی سکنے ہو جی، پاپے ساڑے اتھا لگے ہوئے، ٹریکٹر شریکٹر سروس کری رہے، تے مچھی آنے اس ویلے اتھا بند ہوئی ہے، مچھی شچھی کون نہیں لگنی ہے۔ تے باقی انہاں ٹریکٹر شریکٹر دھوئی شوئی اوڑیا ہے بالکل۔ ہن بس اس نی او پالش شالش لائی رہے، اسی پالش وغیرہ کری رہے تاکہ اس نی جیہڑی چمک ہے نا جی، او باہر نکلی اچھے۔ تے باقی ادھر تساں تکو نا، اے خان حضرات اتھے پٹ شٹ وی کرنے رہے، جتیاں شتیاں لائی تے گئے کہ جتیاں شتیاں خراب نہ ہون۔ اسے پانیاں سوں اساں اپر چڑھاں، تھوڑی خشکی آلی سائیڈ اچھاں۔ تے اے جیہڑی جگہ ہے نا جی، اے تھوڑی اچی ہے، تے او جیہڑی جگہ ہے سی نا، او تھوڑی مندری سی ہے۔ باقی ہن اے جیہڑا لیول تقریباً ہے نا، 12:30، 12:32 ہوئی گیا۔ او پار بندہ تے پانی جانا، او جی پار تساں کی مکان نظر آئی رہے نا، او مکان جیہڑے ہے نا جی، او پانیاں نے وچ ڈبی جانے۔ اے تساں تکو ہے تے تساں کی نظر اچھنیاں ہوسن منجھاں وی اتھے اس ویلے چرا شرا کری رہیاں۔ دریا نے کنارے، منگلا ڈیم نے کنارے، اتھوں ہن چرا شرا کرسن تے مڑی پانی وچ جاسن تے پانی ٹھڈیاں ٹھار ہوئی نا، تے مڑی تے واپس آئی جاسن۔ اتھی او اگر پاس آں تک اتھا وی عوام لگی رہی ہے جی، مچھی شچھی پوڑی رہی ہے، انجوائے کری رہی ہے، کیونکہ اس منگلا ڈیم نے ایریے وچ مچھی شچھی کافی آئی ہے۔ جنہاں لوکاں نا نقصان ہویا، اتھا کافی لوکاں نا فائدہ وی ہویا، کیونکہ اتھوں لوک مچھیاں شچھیاں پوڑی رہے، کپڑے شپڑے دھوئی رہے۔ ایسا تکنے سو پچھے 1000، 1200 لگنا ٹریکٹر ٹرالی پر دھونے پر۔ تے اتھا انہاں نے بچت کری گھنی، آپو شاپو اتھا دھوئی رہے، ذرا پانی وافر مقدار ہی ہوسی ہے۔ تے بندہ پھر آپو ہی دھوئی کنا۔ اگر پانی نہ ہویا تے بندہ باہر جانا، پریشر شریشر جس طرح ویسے دھون ہونا، اس طرح تے نہیں دھون ہونا، تے پھر یہ ہے کہ چلو کچھ نہ کچھ بہتر ہی ہے۔ اے تساں کی نظر اچھنی ہوسی ہے رائے پور مین روڈ، ادھر تساں کی نظر اچھنی ہوسی ہے، او پار تساں تکو، اتھا وی تساں کی روڈ نظر اچھنی ہوسی ہے، سینٹر تساں تکو تے پانی ہی پانی۔ تے منگلا ڈیم نا پانی اتھا آیا تے روڈ بلاک ہوئی گیا، تے ٹریکٹر ٹرالی اتھا تساں تکو تے اتھا اے ڈبی گیا، تے عوام اتھا لگی ہوئی ہے، اسی کی ہن کڈی شڈی رہی ہے۔ ظاہر ہے ہن نکلسی اسے ویلے جسے اے دھون شون ہوسی ہے، ہن دھون ہویا کونی ہے۔ جسے مکمل دھون گیا نا تاں پھر پاپا اسی سیلف مارسن تاں او ٹریکٹر آئی جاسی ہے جی باہر۔ باقی اتھا پچھے ساڑے نکے وی اتھا سن جی، او وی لگے پانی شانی ماری رہے، ٹریکٹر کی دھوئی رہے اور اپنے پاپیاں نی اور فیملی آلیاں نی مدد شدد کری رہے۔ واہ جی واہ۔ نہائی رہے ہو؟ نہائی رہے ہو؟ ویڈیو بنا۔ کیا ہو؟ اے پاکستانی، پاکستانی ہن نہائی رہے جی پانیاں وچ، انجوائے کری رہے، کھیلی شیلی رہے، نال ٹریکٹر کی دھوئی رہے۔ تے او پار تساں تکو ہے پاپا نال مچھی پوڑی رہیا، تے نال چوبیاں وی ماری رہیا۔ واہ، اللہ ہن خیر ہی کرے۔ تساں ہن تکو ہے خان ہن کرنا کیا، خان ہن پھر اوپر چڑھیا۔ پھر اسی ماڑے دل کیتا کہ چھال ماری ہے پانیاں وچ۔ خان ہن دوڑی تے پچھو ایسی تے چومی ماری جاسی ہے پانیاں وچ۔ پتہ نہیں مچھی پوڑنے سے چومی مارن گیا یا ویسے۔ اے آ گیا جی خان، اے لو جی، اوئے ہوئے ہوئے ہوئے۔ آیا خان، خان پٹھی باجی ماری ہے، ہن سدھا ہوئی تے باہر نکلن گیا۔ ایسا ٹریکٹر دھون ہونا نا جی، ایسا تک ہے۔ ڈیزل شیزل انہاں ماری نا، اس طرح ہن مکمل کری ہوئی ہے، نہان دھون گیا، ڈیزل انہاں ماریا تاکہ ٹریکٹر ہی زنگ وغیرہ نہ لگا۔ ہن ٹائر شائر اس نے دھوئی رہے۔ واہ، تساں تکو ٹریکٹر نی نا کسے چمک کڈی ہوئی ہے۔ خان مکمل ہوئی گیا؟ بس مکمل ہونا پیا جی۔ مکمل ہونا پیا۔ ڈیزل سے بعد پھر دھونے ہوسی۔ اچھا، رہنا۔ ویسے ٹریکٹر نی سروس نا کتنا گھننے بازار؟ تقریباً 1000 روپے بھی گھننے، 1200 بھی گھننے۔ 1000 روپیہ بھی گھننے تے 1200 بھی گھننے۔ تے میں ہاں ساج بچت کری گھندی ہے۔ ہن تے روز ساں اتھے ہی دھونے ہوسو ہے۔ بس یہ جس ٹائم تک پانی کھلتا ہے، اسی طرح اتھے دھونا رہنا۔ پہلی واری اج دھوتا نے یا اگے بھی دھونے رہے؟ نہ، نہ، پھر آیا پھر۔ اج پہلی واری آندا نے۔ ٹھیک۔ ہاں جی، کیا ہویا؟ سویں نہانے نا دل کیتا ہے؟ نہانے نا نہیں دل کرتا۔ ہاں۔ خان مارنا کر کے چھالاں تے آخنا تساں نے نائی نہیں مارنے کہ گیا ڈبی تے پٹھان ساڑے پلے پئی جاسن۔ او تاں آئی گئے نے ادھر سامان۔ ہیں؟ او خان تساں تکو جی، خزانہ کڈی آندا ہے۔ آ لو جی۔ خزان جلدی اچھا ہوئے، خزانہ کی نہیں آ خان ہوئے۔ خزانہ کڈی نا۔ تروڑے وچ خزانہ آندا سن، پتہ نہیں آندا کیا س، اے ہن کول اسی تے پتہ لگسی ہے خان آندا کیا۔ اے تے بہت ڈونگا پانی ہے، وہ بہت ڈونگا۔ لو جی، خان ہی آیا نا، ایک اور موٹر سائیکل گھنی تے آنا، اسی کی بھی دھو ہے۔ اے آنا میں پانی۔ السلام علیکم۔ پچھے جلا سا ڈالنا۔ کیا حال ہے؟ ماسٹر۔ کیا نام ہے؟ پانی ڈال۔ زہر۔ او زہر کدھر آئے ہو؟ پانی ہے، چل چل کرن۔ چل چل کرن گے۔ اللہ خیر ہی کرے۔ اللہ جی۔ تھوڑا لگی گیا تھا۔ آہا۔ او نکے ہی نوالی رہا پچھے جی۔ نکا۔ پانی ساڈے کول جانا پیا کوئی تھک رہا۔ واہ۔ موجاں ہوئی گیاں۔ ہاں جی، ہاں جی، کیا حال ہے؟ اور جی ٹھیک ہو، خیر ہے؟ تروڑے میں کیا لایا ہے؟ کپڑے لایا۔ کپڑے لایا، میں سمجھا خزانہ لایا ہے۔ نہیں یار، کپڑے لایا، جتی کا ڈوڑ تھا۔ چلو۔ اور؟ جوڑے۔ ماشاءاللہ۔ اے اساں تکو جی، نکے ہن نہان کسے گئے نے، موٹر سائیکل نا پوڑا لگایا، تے نیچے ہن انہاں نے پچھے نہانا ہے پے۔ ساودھانی نال سیری اڑیا ہے، باقی خیر ہے۔ واہ۔ نواں سسٹم آیا، نواں سسٹم۔ موٹر سائیکل نال نہاؤ سا۔ اے اساں تکو جی، موٹر سائیکل اتھا انہاں ہن لائے، ٹریکٹر وی اودا کھلتا ہوا ہے، موٹر سائیکل انہاں لائے اتھا نکے نوالی رہے سن موٹر سائیکلاں نے پریشر نال۔ ہن اے نکے شکے وی نہائی رہے، اساں وی اتھوں ہن نکلاں، تھوڑی اگے جلاں۔ اتھا ہن تساں کی دسنے آں، کوئی مکان ہے جی، جیہڑے اس پانیاں نے اندر آئی جاسن، جسے لیول فل ہوسی ہے، ظاہر ہے اس طرح لیول فل تک نہیں ہویا، تقریباً 10 تو 12 فٹ گنجائش ہے منگلا ڈیم نے پانیاں وچ۔ اے مین روڈ ہے رائے پور، اے سینٹر تساں تکو ہے، تے تساں کی نظر اچھنا ہوسی ہے پانی، اور پار اگر تساں تکو ہے تے تساں کی نظر اچھنا ہوسی ہے مکان۔ اس مکاناں نے او دیوارا جس لین جی نظر اچھنی نا، اس لینا تک پانیاں نا لیول جانا نے، یعنی کہ اے جی جگہ ہے نا جی پار، اتھے پانی ہے جانا۔ تے باقی او جے گھر اپر تساں نظر آئی رہے نا، انہاں نے کول کال اے پانی جانا۔ تے اے گھر جیہڑا ہے نا جی، اے تے بالکل پانیاں نے اندر ڈبی جانا ہے۔ تساں پانی تکی کنو کتھا تک پہنچیا اس ویلے۔ تے جسے اپر لیول جاسی ہے 10 فٹ، تے پھر ظاہر ہے پانی جیہڑا ہے نا جی، اس دیوارا نال لگا جاسی ہے۔ انہاں پاپیاں نا تے فائدہ ہویا ہے، تے انہاں پاپیاں نا نقصان زیادہ ہوسی ہے۔ اے اتھے ہی رہنے، انہاں رہائش اتھے ہی رکھی ہے۔ وچ تساں کی گڈی شڈی وی نظر آئی ہوسی، اور گڈی شڈی وی اتھے کھلتی ہوئی ہے۔ ماڑے خیال اے ڈیرہ ہے، اتھے منجھاں شنجھاں بدھیاں ہوئیاں نے۔ ظاہر ہے اس پانی شانی آئی گیا، اے ڈیرہ شیرہ جیہڑا ہے نا جی، او ٹرانسفر ہوئی جاسی ہے۔ پانی اتھا ڈائریکٹ ساؤنڈ سیٹ ہوئی گیا۔ اچھا، ساؤنڈ بنانے سے گیا سو اتھے؟ ساؤنڈ پانی دھون جانا تھا، ساؤنڈ سیٹ ہوئی گیا۔ ایک سا دھون ہویا، پانی تے سارا۔ ہن کھلایا ساؤنڈ اپنے آپ سیٹ ہوئی گیا، سٹنگ آ گئی۔ نویں موٹر سائیکل والا ساؤنڈ ہوئی گیا اس۔ ہے ہی نواں ہے۔ تھیا وی نواں تے ساؤنڈ سیٹ ہوئی گیا اس۔ صحیح ہوئی گیا جی۔ اے پاپے تساں تکو جی اتھے آئے سن ساؤنڈ بنانے سے موٹر سائیکل ہے نی۔ تے باقی او جیہڑے اپر گھر ہیں جی، انہاں کول جیسا کہ اساں بایا کہ پانی جیہڑا ہے جی بالکل کول کال پہنچی گیا، ڈوگاں شوگاں تے نہیں ہے، پر ایک راستہ بند ہوئی جانا، بندہ پھر اگے پچھے کسے جاسی ہے، پھر اس واسطے انہاں کی اتھے مچھوا وغیرہ آننا پینا، تے پھر جے تے اتھے سسٹم ہونا ہے۔ مچھوا اگر نہ ہوئے تے پھر ظاہر ہے پانیاں نے اندروں نکسن تے ڈوبسن ہے۔ راستہ ماڑے لئی ادھروں اپروں او بننا ہے، پر او اس طرح نہیں بننا۔ پھر ظاہر ہے انہاں کی پانیاں نے اندروں ہی نکلنا، کیونکہ ادھروں پانی پھری جانا، اس پرلی سائیڈ پھر پانی پھری جانا، تے ادھر تے ظاہر ہے پھر پانی ہی پانی ہے۔ تے او راستہ جیہڑا ہے نا جی، تقریباً انہاں لمبا پئی جانا، او جو سفر وی ہے نا، او پیدل ہے، نہ موٹر سائیکل جائی سکنی، نہ ہی گڈی جائی سکنی ہے۔ ظاہر ہے جی منگلا ڈیم نے کنارے گھر واقع ہے یا جیہڑے وچ اچھنے، انہاں مشکلات نا سامنا تاں کرنا پینا ہی ہے۔ تے جیہڑے باہر ہے، چلو تاں انہاں واسطے موجاں ہی موجاں ہی آں۔ او اتھے اچھنے، ٹریکٹر دھونے، مچھیاں پوڑنے۔ ظاہر ہے جنہاں مکان وچ اچھنے، او وی تاں مچھیاں تاں پوڑنے ہی ہے۔ ظاہر ہے روزی وی تاں انہاں کھانی ہی ہے۔ جی ماڑے دوستو، اج تساں کی منگلا ڈیم نی صورت حال دسی ہے۔ اس جگہ اساں پہلے کونی ساں آئے، اج ہے اساں اتھے وی اچھاں تاں تساں کی اس نی صورت حال وی چیک کرائی رہا۔ اساں اس ویلے جیہڑے موجود ساں جی، او رائے پور نے مقام موجود ساں، جیہڑی مین روڈ سی نا رائے پور نی، او وی منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی گیا۔ تساں کی تکے ہوسن پاپے اتھے ٹریکٹر وغیرہ نوالی رہے سن، سٹل اس طرح ٹریکٹر نوالی رہے، بعد فائدہ ہوئی گیا۔ فائدہ ہوئی گیا؟ فائدہ۔ انہاں ہی فائدہ ہویا نا۔ انہاں کی فائدہ ہویا۔ تے جیہڑے پچھلے گھر ہے؟ انہاں بیچاریاں نا بڑا نقصان ہویا۔ نقصان کیا ہویا؟ پانیاں چ آئی گئے بیچارے ہن۔ تو جیہڑی او پار آبادی ہے، او وی آئی جاسی ہے۔ انہاں نے سائیڈاں لگسی ہے نا۔ سائیڈاں پر لگسی نہیں، پانی لگا جاسی، پر پہنچی جاسی۔ ماسٹر بن اچا ہے ادھروں۔ بن تاں اچا ہے، پر پانی جاسی ہے، پر انہاں نا راستہ تاں ہے نا، اے راستہ انہاں نا بند ہوئی جاسی ہے۔ انہاں راستہ وی بند ہوئی جاسی تے انہاں کی آنے نوٹس جاری کیتا نے۔ نوٹس تے ظاہر انہاں جاری کرنے سن۔ 1234 پہنچی ہے پانی بے شک۔ اچھا، باقی او فوارہ تکیا نے جیہڑا انہاں موٹر سائیکل وچ لایا تھا۔ لیکن میں آخیا اج کل نے بچے جیہڑے نا، انہاں کولوں اللہ ہی بچائے۔ سکیمی ہے۔ سکیمی نہیں کہ کیا، حفاظت نی جڑ بنی گئی، سارے کپڑے نی بربادی ماڑے نی پڑی دے۔ سب بچی گئے ہو نا؟ نہ، نہ، ایک تمبی شمبی بھری اس نے، پھر میں دھوتی ہے، میں جیہڑے صاف ہوئی جائے۔ اس پانی دھوتی نے؟ ہیں؟ اس پانی دھوتی نے؟ پانی نہیں، او ٹریکٹر والے پانی دھوتی ہے۔ ویسے ایک گل ہے نا، منگلا ڈیم نا جتنا بھی خزانہ ہے نا، اس نالے وچ اکٹھا ہونا۔ نالے وچ اکٹھا ہویا ہے، تکی کنو۔ ایسا تکی کنو کتنا اتھا ملبہ صحیح نظر آئی رہیا سی، گند نظر آئی رہیا سی۔ تے باقی جگہ ہے پانی چڑھسی ہور اپر۔ تے دو دھیاڑیاں چ 4 فٹ چڑھیا۔ چڑھیا۔ 1230 دا 1234۔ گنجائش وی 10، 8 رہی گئی ہے۔ 8 رہی گئی ہے۔ تو اتھوں دربار تو اندازہ لگی جانا، اتھوں تکنے پے جیہڑی، کیونکہ اتھا بالکل پتہ نہیں، ملو اینڈ پر اس نے آئی ہے۔ باقی یہ جیہڑی دیوار سے نظر آئی رہی ہے، اس نے ادھا تک، بلکہ پونے تک پانی جانا ہے۔ اس نے اندر لگا جاسی پانی۔ راستہ بند ہوئی جانا ہے۔ انہاں نے اندر پانی لگا جاسی ہے۔ او تو جانا ہے نا، اندر جانا تقریباً ہتھاں تک پانی اس نے گوڈیاں سوں اپر اپر۔ چلو، او وی اساں بھیناں بھراواں نال شیئر کرساں نا کہ پانی منگلا ڈیم نا بڑی سپیڈ وچ چڑھیا نا جی۔ ظاہر ہے، تے روز ہن چڑھسی اپنے لیول تک جاسی ہے، تے باقی عوام نوں کہنے آں جی اجازت، اس دوران سانوں خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے ساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔